tous, j'espère que vous allez bien. Inch'Allah compris wa ala khair. اليوم جيتكم واحد الوصفة. Aujourd'hui je viens avec une recette facile, سهلة, مهلة, بنينة وبنينة. C'est une recette très facile et qui est excellente, qui est très bonne. Alors, c'est une sorte de gâteau sablé, mais c'est pas tout à fait la recette du sablé. Ça peut ressembler. شغل sablé, بصح ماشي sablé, تشبه بصح ماشي sablé. Donc نوريكم. واش عندي زبده, عندي فاني, عندي بيض, عندي سكر ناعم, سمحوا لي, وعندي فرينه. كيسكو جي دو بور. الوغ الزبده خاصو يكون على حراره الغرفه. دونك جي دو بور ا تمبيراتور امبيون, دو لا فاني, دي زو, جي اوبليي لا لوفور, الخماره تاع الكاطو, لا لوفور chimique, le sucre glace et de la farine. Voilà, et de la farine. On va commencer, donc نبداو بسم الله. عندنا aussi des décors différents, نديرهم dans des moules, mais vous allez voir tout ça après. Donc بسم الله. Alors المقادير راح نديرهم انا دروك. المقادير اللي راح نديرهم نتوما ديروا نص. انا جي دوبلي لا كونتيتي خاطرش انا في العياد, il faut que je fasse beaucoup pour donner. Donc toutes les mesures que j'ai là, j'ai doublé les quantités. Autrement, en début de ma vidéo et dans le descriptif, je vais vous donner les mesures exactes, c'est-à-dire la moitié de ça. Au lieu de mettre 2 œufs, je mets un œuf, etc. Et après, à vous de doubler ou de tripler ou comme vous voulez. نعطيكم المقادير في صندوق الوصف وفي بداية الفيديو تاعي, وانتوما ديروا واش تحبوا. كيما في البيض عندكم انا ندير 2, تقدروا ديروا 1 ولا 2 ولا 3 ولا 4 كيما تحبوا نتوما. انا جي دوبلي المقادير, جي دوبلي les mesures. بسم الله. par quoi je vais commencer. باش نبدا الزبده على حراره الغرفه, ما تنساوش, c'est très important. دونك الزبده, ندير الزبده هذاك على حراره الغرفه. بون هنا عندنا باش نقول لكم جي دوبلي. هنا عندي 500 غرام دو بور. نتوما ديروا 250 حبيتوا لا موتي. انا ندير دابيتود انا لا روسيت ندير 250 باسكو ما ندير قدنا اي اونكور تخرج لي زعما اون بون كونتيتي, مي لا سي العيد il faut que je donne, donc voilà. دونك ندير الزبده, ندور الزبده. واش نزيد ندورها شويه ماشي بزاف. qu'est-ce que je rajoute, je fais tourner un peu, pas trop. qu'est-ce que je rajoute, le sucre glace, سكر ناعم. نزيد السكر الناعم ونخلط باش يولي لي كريمي, باش يولي لي كريمو, فهمتوا؟ هذه هي. ونخلط بسم الله. الوغ حبيت نقول لكم اللي ما عندوش بيتران يقدر يدير بيديه بيان سور. انا كنت ندير بيدي, دونك هاد الكاطو كنت نديرو بيدي, يا اوكان بروبليم. وشنو البيتران يساعدكم, سا فا بلو فيت كما يقولوا. هذه هي. هيك لنا كريمي هكذا, شوفوا ولينا كوم اون كريم هكذا avec le sucre. شوفوا مليح. alors n'hésitez pas à racler. نحيو هذيك على الجنب هذيك الزبده باش كلشي يتخلط من بعد مليح. هي سيت اون غوسيت كي فاسيل. هي هذه لا غوسيت سهله مهله, واش نقول لكم, وبنينه فريمون بنينه. اللي ما يحبش يدير الزبده يدير مارغارين. انا جو سو با بور لا مارغارين باسكو سي با لو فري بور, سي فيجيتال جينيرالمون, ولا مارغارين ماهيش مليحه بور لا سونتي. الانسان يدير شويه بصح يدير حاجه صحي, فهمتوا؟ يدير شويه بصح يدير حاجه صحي, خاطرش لا مارغارين بزاف سي فيجيتال, حاجه نباتيه. وكل واحد يدير واش يحب بيان سور. انا شنو نقول لكم. فوالا هكذاك. واش نزيد لها دروكا, نزيد لها البيض ونخلط شويه هكذاك. نزيد لها الفاني ولا سكر فانيي ولا فاني ايسونس. انا نحب دائما ليكيد. نزيد لها مليح لا فاني. فوالا هكذاك نخلط. من بعد واش نزيد لها دركا, نزيد لها الفرينه ولا لوفور. دونك نزيد لها لا فارين, نزيد لها الفرينه ونزيد لها لا لوفور, ونزيد لها الخماره تاع الكاطو. جو rajoute la farine. Donc qu'est-ce que j'ai mis? Le beurre, le sucre glace, les 2 œufs, la vanille, la farine, et je rajoute la levure au-dessus de la farine chimique. Donc
الزبده، السكر الناعم، الفانيليا، البيض، الفرينه والخمالات تاع الكاطو. هذه هي. وحنا كملنا وانا هما تولي لها عجينه ان شاء الله. انا ندخل نغلق عليها، ندير لها هذه باش ما تطرش عليا كلش. بسم الله، نروحو بالعقل ودايبين، نروحو بالعقل هاي طرش كاميم. هايليك لاباط ديالي، هايليك لاباط ديالي. شوفوا كيفاش تولي. نطمها بركه، ما نعجنهاش، اتونسيون نطموها برك. بون لي كون هادو لي شيتهم جدد راهم كبار عليا. دونك فوالا شوفوا كيفاش تولي. شوفوا خفيفه فريمون هايله. شوفوا كيفاش تولي. ها شوفوا باش نوريها لكم مليح مليح. شوفوا نطم بركه، هي سا ريست اون بات سابلي. شوفوا خفيفه خفيفه خفيفه. ها هذه هي نطمها كامله، نطمها نطم كاع لاباط ديالي. نحط شويه فرينه هنايا، شويه بركه، نحط شويه فرينه هكذا ونطمها هكذاك. انا درت اون غروند كونتيتي، على بالكم عندي الحباب ويموتوا على هذا الكاطو. دونك قلت لهم كل عام نديرو في العيد ونديرو اوغ العيد، باسكو ساهل ماهل خفيف ظريف بنين. إلي بون بلوس إلي جولي. دونك تشوفوا كيفاش نديرلو هكذاك ونطم. دوك نطمها بركه، ما نعجنش، نطم هكذاك. هكذاك نطمها وما تريحش. لي با اوبليجي تريحها، ماشي ما سي با اوبليغاتوار كيما يقولوا تريحها، لي با اوبليجي. دوك نحطها في ساشي ونبداو نخدموها ان شاء الله. نبداو سهله مهله. دوك تشوفوا كوم سي فاسيل. دوك نحطها في ساشي باش ما تنشفش. On n'est pas obligé de la mettre au réfrigérateur. Je la mets dans un sac de congélation, sachet alimentaire. On va commencer à la travailler. Bismillah, qu'est-ce que je fais? Je prends des petites boules. هكذا قد à peu près ندخل نوزنها ونقول لكم اكزاكتومون شحال. نقول لكم هكذاك تجينا لا بول 30 غرام. لا بول 30 غرام. واش ندير في لا بول؟ qu'est-ce que je fais après? je la mets ici. نحطها هنايا. alors هذا وشنو؟ هذا ce sont des graines de sésame. je la mets là et je mets ma boule ici. ensuite نعطيكم plusieurs modèles. Donc 30 grammes, je vais peser au fur et à mesure pour ne pas me tromper. Voilà. Très bien. Et je prends mes pistaches. Alors ce sont les restes de mes pistaches du gâteau de l'autre fois. Et je roule dans les pistaches. Voilà. Et je fais comme ça. Bon, on va mettre mieux que ça. Voilà, je roule dans les pistaches, très bien. Pas énorme. Et je vais continuer comme ça. Donc je vais faire. Donc ندير في الجنجلان تاعي. ندير لي بول تاع الجنجلان هنايا. الوغ لا موتي نديرهم بالبيستاش، نصها نديرها في الجنجلان والاخرى نخليها بلا والو. هذه هي. كوم سو اون ا لي 3 افيك دي موديل ديفيرون. داكوغ ا تو سويت. خلاص راني كملت لي بول تاوعي. واش ندير؟ نبدا نعمر في لي مول تاعهم لي كليمول. الو كل واحد يدير واش يحب واش عنده. كل واحد يدير واش يحب. انا نجيب بيان هذا سي سينيور سلتيك ايرلاندي. راني ندير الجنجلان بارتو. واش ندير؟ ندخل لاباط ديالي هكذا. ندخل لاباط ديالي مليح هكذاك. شوفوا مليح، ندخلها مليح بلا ما ندير فرينه، sans mettre de la farine, sans rien. Donc je mets et j'enlève le surplus. Voilà. نحي هذيك الزايد هكذاك. ندير لكم اشاك فوا واحد ندير لكم الزايد. يعطيك الصحه. le four il m'a appelé, il m'a dit il a sonné 180 degrés 180 درجه الكوشه 15 دقيقه. بصح كل واحد الفرن ديالو يقيس الفرن نتاعو. كل واحد يقيس الفرن نتاعو.
هاوليك لا بروميير. واش نديرو هنا؟ نديرو تاع بيستاش هكذاك. نديرو الزاوج تاع بيستاش هكذا. هذا لو مول صغير، هذا صغير على هذا، دونك هادو 30 غرام سي تري بيان. نديرو تاع البيستاش هنا هكذاك. واش ناخذ؟ تري بيان. ومن بعد نكملهم انا. ناخذ هذا تاني شباب، هذا يعجب تاني، هذا تاني شباب. شوفوا شباب بزاف. نديرو ناتور. واش ندير القلب. هادو ما نعمرهم انا. ندير القلب. والقلب واش نديرو الجلجلان. هكذاك راني نعجب. تري بيان، جات تري بيان، دخلوا تري بيان. وهذا تاني نديرو الجنجلان، باسكو حنا نحبو بالجنجلان. كاين يحبو بالبلان، كاين يحبو بلاش، كيما تحبو. شفتوا شحال ساهل الكاطو؟ لاباط شحال خفيفه وسهله. خلاص دوك واش ندير؟ نعمرهم كاملين وندخلهم الكوشه. Je les remplis, vous avez vu comme la pâte elle est très facile. Donc je remplis tous mes moules et je mets au four 180 degrés pendant 15 minutes. 180 درجة على 15 دقيقة. نعمر كلش ونولي لكم ان شاء الله. خلاص سي فوالا. On a fait nos gâteaux, درناهم dans les moules. درنا gâteau تاعنا درناهم في les moules. دوكا واش ندير؟ نحطهم في الكوشه 180 درجه 15 دقيقه. Je les mets au four à 180 degrés pendant 15 minutes. Mais attention, chacun a un four différent, donc faudra surveiller, d'accord? Voilà, je mets au four. Quand c'est cuit, je reviens vers vous et on finit notre recette. À tout de suite. نكمل نحطهم في الكوشه ونولي لكم ونكملوا الوصفه تاعنا. À tout de suite ان شاء الله. هم خرجوا من الفرن، هم خرجوا من الكوشه. Ils sont sortis du four, ils sont très chauds. Je vais vous démouler un. On va commencer bismillah par là. Je démoule un. Regardez comme il est beau. Regardez شحال شباب. نحطو هنا شوفوا شحال شباب. Donc هذا le modèle. On va démouler. Alors vous attendez, c'est chaud mais ne faites pas comme moi. ما ديروش كيما انا. خليوه يبرد باش ديموليوه. داكور؟ خليوه يبرد. بصح انا تقلب باش نوري لكم. ها شوفوا هذا شحال شباب. الوغ هذا اللي فيه لو ترو نعمرو بلا كونفيتور. داكوغ؟ شوفوا هذا شحال شباب. ريغاردي كوم إلي بو. نزيد شتو كيما خليتوش يبرد او يتكسر لي. دونك جو في تري اتونسيون. عاوديك هذا تاني، هذا لو كور. واش تانيك؟ عندنا هاد لو موديل وعندنا هاد لو موديل. شتو هذا تكسر ليا باسكو ما خليتوش. خليوه يبرد. il faut laisser refroidir complètement. Voilà les petits modèles. Donc ça c'est des petits modèles. Qu'est-ce que je fais? Je vais remplir devant vous à la confiture. J'ai d'autres modèles qui sont au four, mais vous les verrez dans ces cas-là. تشوفوهم في طبسة تاع التحضير en présentation. Donc j'enlève ça. Je vais faire ça هكذا كي تشوفوا هكذاك. De toute façon نقول وليدي يزومي. واش وجدت؟ درت لا كونفيتور دابريكو. لا كونفيتور دابريكو هكذاك. شوف اوبس فوالا لا كونفيتور دابريكو. شوفوا هنايا كيف هكذاك. j'étale un peu et j'enlève. Regardez. Alors vous mettez la confiture que vous voulez. Ça je vais enlever un peu. Vous mettez la confiture que vous voulez. ديروا المربى اللي حبيتوها. ديروا الكونفيتور اللي حبيتوها. دي شابه فرامبواز اوسي، بصح حنا نحبوا فرامبواز ونحبوا ابريكو، بصح ما كاش عندي فرامبواز. جو مو سو روندو كونت نسيت نشري لا فرامبواز، نسيت نشري لا كونفيتور دو فرامبواز. دونك نزيد هذه تجي شابه تانيك. فديروا واش تحبوا، كونفيتور سكو فو فولي. فوالا هكذاك. شوفوا شحال يخرجوا شبان. ها شوفوا لي غاتو تاعنا هم لي موديل اللي خرجتهم دوكاتيك. هذا il est vraiment très beau. هذا سي لو سين سلتيك ايرلاندي. هذا سي ان سين سلتيك ايرلاندي. كي شفتوا المول هذا شفتوا في الجزائر عجبني بزاف. قلت او لا لا جو سوي ان ايرلاند سي ان سين سلتيك نشريه. فوالا دونك سي ان سين سلتيك. هذه هي. دوك نخلي كامل يبرد ومن بعد نوري لكم كلش كومون بريزونتي لي غاتو le jour de l'Aïd, Inch'Allah.
Donc voilà, هذه هي. Pour la conservation, je نقول لكم, pour conserver les gâteaux dans une boîte en plastique ou hermétique en métal, vous fermez. باش تغارديو لا فريشور هذه تاع الكاطو حطوها بواطه بلاستيك وغلقوا عليها وخلاص. هذه هي. ويقعدوا شحال هادو الكاطو. بون حنا عندنا ما يقعدوش. حنا عندنا دوك يطيروا. السلام عليكم. على كل حال ما بقى لي غير نبقيكم على خير ونقول لكم ان شاء الله avec une nouvelle recette de gâteau. نكملوا هادو لا سيمين قبل العيد نتاع الكاطو. نعطيكم انايا الوصفات ساهلين ولا ماشي مسكرين بزاف. ردوا بالكم على السكر ماشي مليح الصحه. Donc je fais des recettes elles sont faciles, elles sont pas très sucrées. C'est un gâteau qui n'est pas très sucré, donc vraiment il est très très bon. N'hésitez pas à le faire. Yatikoum saha, merci beaucoup, je vous embrasse très fort. Salam alaikum, au revoir.